سالام، توپتىكى بارلىق ئەزىزلەر. مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. مەن كەلگۈسى بىيوتېخنىكا ۋىلەي شىركىتىنىڭ كۇزۇرلۇق مەھسۇلاتى بولغان يەننۇ كاپسۇل توغرىسىدا ئازراق تەسىراتىمنى سۆزلىمەكچى. مېنىڭ بالام ئابدۇللا تۇرغۇن 2011-يىل 4-ئاي تۇغۇلغان، 4-ئاي 23-ى. تۇغۇلۇپ 6 ئايلىق بولغان، بىر ئۇخلاپ قوپقان بىلەن تەڭ بالامنىڭ بوينى چۈشۈپ كەتتى، ساڭگىلاپ. ئاندىن كېيىن پۇت-قوللىرىنىڭ پەيلىرى تارتىپ، بالام دۈگىلەك ھالەتكە كەپ قالدى. شۇنىڭدىن كېيىنلا بالا ۋىلايەتلىك بىرىنچى دوختۇرخانىغىچە تەكشۈرتتۈم، داۋالاتتىم. ئىككىنچى دوختۇرخانامىز زادى ۋىلايەت دوختۇرخانىسىنىڭ ھەر قاندىقىغىچە داۋالاتتىم. ھېچقانداق ئۈنۈم بولمىدى. 2 يىل داۋالاتقاندىن كېيىن بالانىڭ يۇقىرىسى 2 ئاي، تۆۋىنى 40 كۈنلۈك ۋاقتى قالدى دەپ قولۇمغا بەردى. شۇندىن كېيىن بالامنى مەن نۇرغۇن تەربىيەلەش مەركەزلىرىدە تەربىيەلەپ، ئۇۋۇلاش مەركەزلىرىگە ئاپىرىپ داۋالاتتىم. نۇرغۇن ئوزۇقلۇق دارىلىرىنى ئەپ بەردىم. بالامدا ھېچقانداق ئۆزگىرىش بولمىدى. شۇندىن كېيىن بالامدىن ئۈمىدىمنى ئۈزۈپ، ئۆزۈم ئۆيۈمدە ئوزۇقلۇقىنى ئۆزۈم بېرىپ، بالامغا ھېچقانداق دورا ئوكۇل ئىشلەتمەي، ئۆيدە ئوزۇقلۇق، تۇخۇم، شېكەر، سۈتى بىلەن باقتىم. قېرىندىشىم مەريەمگۈل ئاغرىقلىق سەۋەبى بىلەن ئۈرۈمچىگە كەتتى. داۋالىنىپ، 8-ئايدا ماڭا بىر مەھسۇلاتنى تونۇشتۇرۇپ كەتتى. ئوبدان مەريەمگۈل ماڭا شۇنداق بىر ئىشنى تەۋسىيە قىلمىسىلا، مېنىڭ ئۇنى ئالغۇدەك ھازىر ۋاقتىممۇ يوق، مەن ئۇنداق بىر ئىشقا ئىشەنمەيمەن. سىلى يەپ قانداق بولۇپ كەتسىلا بولسىلا، دەپ مەن مەريەمگۈلنىڭ گېپىنى رەت قىلىۋەتتىم. بىر نەچچە قېتىم دەپ ئۇنىمىدىم. ئۇنىمىسام، ئۆزلىرىم بولسا ھېسابتا مەن ساق. يېمەيمەن بولدى. سىلى بىر يەپ ئاش نوچىلاپ بىر كەلسىلە دەپ ئۇنىمىسام، بىر باسقۇچ ئۆزى بۇيرۇپ ئەپەتىپتۇ. ئۇنى مەن بالامغا يېگۈزۈش جەريانىمدا ئالدىدا بەرمەيمەن، پۇلىسىدىن بەرمەيمەن، پايدا قىلمىسا، بىر موچەن بەرمەيمەن، بەرمىسە، بەرمىسە دېدى. شۇنىڭ بىلەن بالامغا يۈدۈدۈم، بىر تالدىن ئۈچ ۋاق يۈدۈدۈم. ھەپتىدىن كېيىن ئىككى تالدىن ئۈچ ۋاق يۈدۈسەم، بالام ئىككىنچى قۇتىنىڭ يېرىملاشقاندا كۆزىنى، بۇرۇنلىرىنى ئۇۋۇلاۋاتىدۇ. ۋىي، بۇ بالام پەقەت مىدىرلىمايدۇ، ئەجەب ئۇۋۇلاپ قالدى، دېدىم. ئېنىڭ ياقى قارىسام، ھە، ھە دەيدىغان، ئۇيان-بۇيان ژۇمىلاڭلايدىغان بولدى. بالامنى بىر كۈن، بىر كۈن ئۆيدە ياتقۇزۇپ قويسام، قەتئىي ژۇمىلاڭلىمايتتى، مىدىرلىمايتتى. قورسىقى ئاچسىمۇ گەپ سۆز يوق، ئۆزۈم ۋاقتى كەلگەندە بېرەتتىم، ۋاقتىم كەلگەندە زاكىلارنى ئالماشتۇراتتىم. بالام ھازىر كۈندە ئالتە-يەتتە قېتىم تارتىشىپ قالاتتى. تارتىشقاندا 2 مىنۇت، 3 مىنۇت تىنىقسىز ياتاتتى. يەنە 1 سائەت، 1 سائەت يېتىپ كېتەتتى. بالامنىڭ ھالى ئاشۇتتى. ھازىر ما دورىدىن بەش قۇتا بالام ئۇچۇرۇپ ئالدىم. ئۇ 1800 كوينى بەردىم. مانا بالام پايدىسىنى كۆرۈپ، ئىككىنچى باسقۇچ دورىنى ئەكەلدىم. ئىككى تالدىن ئۈچ ۋاق يېگۈزۈۋاتىمەن. بالامدىكى ئۆزگىرىش مانا، بالامنىڭ سالامەتلىكى. قويۇپ بەرسەم، ئۆمىلەپ پەسكە ساڭگىلاپ چۈشۈپ كېتىدۇ. پۇت-قولىنى تاتىلىسام، تارتىدۇ بالام ئالدى كەينىگە. توۋلىسام مانا ئۇيان-بۇيان قايلايدۇ. بالامدا مۇشۇنداق ئۆزگىرىش بىلەن بولدى. ۋىلەي شىركىتىگە رەھمەت ئېيتىمەن. قانداقتا مۇشۇنداق بالاڭلار بارلا، ئىككىلەنمەي، ئالدى كەينىڭلارغا قارىماي، بىرەر توپ كىيىمنى كەم كىيىپ ئېلىپ بەرسەڭلار بولىدىكەن. بالام ھازىر نانا، نانا دەيدىغان، ئاغزى بېسىلماي دۇر دەپ توۋلايدىغان ھالەت شەكىللەندى، ئاۋاز شەكىللەندى بالامدا. ھازىر بالامنى قويۇپ بەرسەم ژۇمىلاڭلايدۇ. پۇتىنى تاتىلىسام تارتىدۇ مانا. مانا، مانا قوللىرى مۇشۇنداق ئېچىلدى، مانا، مانا قولۇمنى تۇتۇپ، مانا، مانداق قىلىدۇ مانا. مانا، مانا، مانا تالىشىدۇ، مانا، مانا قولۇمنى تۇتۇپ مانا. مانا قولۇمنى تۇتۇش مۇمكىن ئەمەس بالىدا. ھازىر بۇ بەشىنچى قۇتا، ھازىر ئالتىنچى قۇتىنى ئاخشام ئاغزىنى ئاچتىم. بالامغا مۇشۇنى بەردىم. خاتىرجەم بولۇپ ئىچۈرىمەن. خاتىرجەم. رەھمەت ۋىلەي شىركىتىگە. مۇشۇنداق كۇزۇرلۇق ياخشى مەھسۇلاتنى ئىشلەپ بىزدەك بالىلىرىمىز مۇشۇنداق مېيىپلىق تەقدىم قىلغان كۆپتىن كۆپ رەھمەت.